يا وتحيا الصحراء وتحيا الصحراء الغربية. ايه نعيش في الجزائر كجمل وما نعيش في المروك، نحب بيت سيدي، فهمت ولا والو؟ ونعيش في الجزائر بقرة وما نعيش عبد في المروك كيما انت راك عايش عبد، ما تطيق تهدر في سيدك، فهمت؟ احنا نطيقوا نهضروا احرار، حنايا احنا نشروكم بالدراهم، عندنا الفو تيكي يهدر بلادي، ما فهمت؟ مش كيما نتوما ماكمش لاقين واش تاكلوا. ارواحوا نعطوكم المقارونه والسباغيتي كلهم، الزبله نتاعنا ارواحوا كلوها، نبعثوها لكم ونخلصوكم يا عبيد يا اللي ما تسواوش. Normalement حنا جمعنا دين الاسلام، لكنكم تعرفوا الصح، انتم ما تعرفوا الصح، انتم زدتوا ديوسا لا غالب عليكم، زدتوا ولاد مسيح، ما جيتوا عرب. انا كون جات عندي القدرة نطلق عليكم طيارات تضربكم كل كاع كما راكم، ماني باغي زريعتكم كل، زريعتكم شينا انتم، يعوذ بالله منكم ومن زريعتكم ومن مركم، حاشا صلحها البلاد هذيك، فهمتوا ولا والو؟ ولكن انتم ما زدتوا ما صلاح ما تعرفوهم انتم، لكان جيتوا تعرفوا الصلاح ما تهضروا كما. وان شاء الله يجي نهار اللي تحرر الصحراء الغربية ونولوا ساكنين في الفيلات وتولي عبد عندنا انت.